بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، یکم شوال، یعنی کہ عید الفطر دی ݙینہوار ہے۔ 21 تاریخ ہے مارچ دی، 7 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک تے عید مبارکی لامحالہ تہاکوں ݙیسوں۔ ݙوجھا کجھ نوجوان ٻالیں دی طرفوں سڑک دے اتے جیڑھے بے احتیاطیاں ہن، انہیں دے اتے میں ڳالھ کریساں تھوڑی جہی۔ ہک افسوسناک واقعہ تھئے وستی حجاݨہ کوں تھاݨہ ہڑند دے وچ، اتھاں تصادم تھئے برادری دے وچ۔ تے بعض اطلاعات ݙو بندے، بعض ہک دے مر ونڄݨ دی جیڑھا ہے نا ڳالھ تھیندی پئی ہے۔ اللہ تعالیٰ معاف کرے، وݙے ݙینہوار۔ تے ٻیا ہک سرگودھا دے وچ افسوسناک واقعہ تھیا، چار پنج ݙینہوار پہلے او ہک بندے نے اپݨے پنج ٻال تے چھیویں بیوی کوں مار کریں آپ کوں زخمی کر ݙتا۔ اڄ ݙسیندے پن کہ او پولیس مقابلے دے وچ ڳئے، جتھاں ونڄݨا سی، پارسل تھی ڳئے۔ ایہے ڳالھیں ہن تہاݙے نال کرݨیاں۔ لیکن سب کنے پہلے تساں ساریاں کوں دل دی گہرائی کنے عید دی مبارکباد۔ اللہ کرے اینجھاں عیداں تہاݙی زندگی اچ متعدد بار آون، اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو۔ اوندے بعد ہک سڄݨ ہے میݙا محمد ابراہیم گاݙی، اوں محبت دا اظہار کیتے تے حکم کیتے جیڑھے ویلے ویڈیو بݨاؤ نال اے میݙا فوٹو وی جیڑھا ہے اے لا کھڑا ہے۔ فوٹو کنے مراد انہیں میکوں عید وش کیتی ہے، عید مبارک آکھے، ہک پوسٹر بݨا کے بھیڄا نے میݙو۔ تے اے او تساں جیڑھا ہے ݙیہدے پیو۔ محمد ابراہیم بھرا، اللہ تیکوں خوش رکھے۔ میں تیکوں آکھیا میݙے بھرا مرحوم دا ناں محمد ابراہیم ہا، توں ایں واسطے میکوں بھراویں آلی کار لڳدیں۔ اللہ تعالیٰ تیکوں صحت ݙیوے، اللہ تعالیٰ تیݙے جیڑھے ݙکھ تکلیفاں ہن انہیں کوں یار دور کرے۔ تیݙی محبت دا میں مشکور ہاں، اللہ تعالیٰ تیکوں خوش رکھے۔ اوندے بعد ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے، روڈ دے اتے بے احتیاطیاں جیڑھیاں ہن انہیں دی میں ڳالھ کرینداں۔ ہک حادثہ وی ݙٹھے سے، لیکن اوں کنے پہلے ہک ٻی گزارش کراں کہ عید آلے ݙینہوار تساں اپݨے پیارے کنے جیڑھے اللہ تبارک و تعالیٰ کنے پڄ ڳئن، قبرستان پہنچ ڳئن، انہیں کنے ویندے رہندو۔ تساں ہݨ آکھسو ڳالھ عجیب جئی ہے، خوشی آلے ݙینہوار قبرستان بندہ کیا کرݨ ونڄے؟ لے یار، انہیں دا حق بݨدا ہے۔ میݙا والد صاحب میکوں چھوڑ ڳئے، قبرستان اچ ہے۔ او بندہ جئیں 30، 35، 40 سال میں جݙݨ دا ہوش سنبھالیا ہا، اوں میݙے نال جیڑھا ہے نا، میݙی ہر عید دے اتے میݙے خوشیاں دا سامان مہیا کیتا ہا۔ میݙے کپڑے گھندا ہا نویں، میݙی جتی گھندا ہا، میݙے کھاوݨ پیوݨ دا خیال کریندا ہا، میکوں عید دیاں خرچیاں ݙیندا ہا۔ اگر او اڄ میݙے نال کائنی تے حق بݨدے کہ میں ونڄاں، اتھاں فاتحہ پڑھاں، اللہ تبارک و تعالیٰ کنے اوندی مغفرت اور آسانی واسطے دعا منگاں۔ تہاݙے سڄݨ والدین سلامت ہن تاں بسم اللہ، جے اللہ تعالیٰ کنوں پہنچ ڳئن تاں یار ڳئے کرو، چکر لایا کرو، دعا منگی کرو، اللہ تعالیٰ انہاں دے واسطے آسانیاں فرماوے۔ ٻی روڈ دے اتے جیڑھے بے احتیاطیاں آلی ڳالھ ہئی، ٻہوں سارے نوجوان انتہائی بے احتیاطی دا مظاہرہ کریندے پئن۔ اڄ روڈ دے اتے ہک تماشا لڳا کھڑے، پنج پنج چھی چھی دوست گروپیں دی صورت دے وچ ایویں سائیڈ بائی سائیڈ چلدے ودن، کوئی اڳوں پیا تھیندے، کوئی پچھوں پیا تھیندے، پتہ نہیں کیا کیا پیا تھیندے۔ میکوں تے اے سمجھ نہیں آئی کہ انہیں نوجواناں کوں جلدی کیتی ہے، کتھاں ونڄݨے یا ایمرجنسی کم کرݨے کہ نہ کوئی سائیڈ دا لحاظ ہے، نہ کہیں آندے ویندے دا لحاظ ہے۔ چنڳا بھلا بندہ ݙریا ودا ہوندے روڈ دے اتے کہ کوئی میکوں نہ آن مارے۔ او تے احتیاط کریندا ودا ہوندے۔ 8، 8، 10، 10، 12، 12، 15، 15 سال دے ٻال ہن جیڑھے او موٹر سائیکل کوں ایویں درکائی ودن کہ اللہ دی پناہ ہے۔ ہک 12 سال دا ٻال ݙو چھوٹے ٻالیں کوں چاتی ودے جیندیاں عمراں 7، 8 سال دے درمیان ہوسن۔ او اتنی تیز چلائی ودا کہ اپݨی سائیڈ دے اتے آوݨ والی، یعنی مخالف سمت دے اتے کار آندی پئی، ہوندے وچ ونڄ ماریس موٹر سائیکل۔ او ٻال پرے ونڄ پئن۔ شکر ہے جو انہیں چھوٹے ٻالیں دی تاں بچت تھی ڳئی، انہیں کوں گھروڑا مروڑا معمولی ہن، باقی انہیں کوں بھڄݨ ترٹݨ کنے بچا تھی ڳئے۔ جیڑھا ڈرائیور صاحب ہا، 12 یا 13 سال دی عمر ہوسی اوندی، اوندی ڄنگھ بھنی ڳئی ہے۔ ہݨ کیا ہتھیں آیا؟ تھوڑی جئی بے احتیاطی تے اے جیڑھا ݙکھ ݙتو ہے، اللہ دا بندہ پتہ نہیں کتنے ݙیہاڑے تک کھٹڑے دے اتے ٻہݨا پوسی۔ ولا جینجھی ڄنگھ اللہ سائیں بݨا چھوڑی، او بݨدی کائنی۔ جے جیڑھا تکڑا کاریگر ہووے، او نہیں بݨا سڳدا۔ عیب لڳ ڳیا، ٻال ہویں، نوجوان ہویں، 12 سال عمر ہے یا 13 سال، تیں حالی زندگی پئی ہے تھئی۔ ہݨ او تیݙے وچ نقص آ ڳیا، عیب آ ڳیا۔ اللہ تعالیٰ معاف کرے یار، ٻالیں کوں موٹر سائیکل نہ ݙتا کرو، جے ݙتا کرو تاں انہیں کوں روڈ دے اتے نہ ونڄݨ ݙتا کرو۔ اتھیں اپݨے علاقے دے وچ انہیں کوں آکھو، ابا تساں اپݨی حسرت پوری کر گھنو تے سڑک دے اتے نہ ونڄائے۔ سڑک دے اتے چنڳے بھلے بندیاں دا چیتا جیڑھا ہے نا، او ایویں ہاں پھڑکدا ودا رہندے کہ کوئی آ کے ساکوں نہ ٹھوک ݙیوے۔ بے انتہا بے احتیاطی ہے، زاں زاں ہے روڈ دے اتے۔ بس اللہ معاف کرے، بندے جلدی اچ ہن۔ اے احتیاط کیتی کرو۔ ہݨ میں ڄلداں وستی حجاݨے آلے پاسے، تھاݨہ ہڑند دے وچ قبول چوک ہی ݙسیندے پن، وستی حجاݨہ، محمد اکرم خان حجاݨے دی وستی ہے، میݙا خیال ہے اتھائیں۔ تاں حجاݨہ برادری دے ݙو گروپیں دے وچ تصادم تھی ڳئے۔ اے مک ڳئے بھڄ۔ گاݙی اتے چڑھی ڳئے۔ چھتا تھیا ودا ہے۔ ہاں، کار انہوں تے کار اتے چڑھی پئے، کوئی جمال ہک فائر لڳا پئے، او ہک فائر لڳا پئے۔ اللہ معاف کرے یار۔ ہک نوجوان ہے جیڑھا قتل تھی ڳئے، ایندے وچ تساں فوٹو ہی ݙیہدے پیو، رشید ایندا ناں ہے۔ ݙسیندن کہ ایندا گدائی دے وچ ہوٹل ہی ہے۔ ہک ٻیا بندہ اتھیں کمنٹ کیتے پیا، ہوندے بیان دے مطابق، میں جیڑھا کجھ پڑھے فیس بک دی پوسٹ دے اتے، کہ اے بندہ میݙے بھرا کوں، میݙے والد صاحب کوں قتل کیتی ودا ہا، اے 8 سال جیل بھگتائی اسی ہوں جرم دے وچ، تے اتھوں رہائی کیتی اسی، اے بندہ کرمنل ہا سی، اے بندہ اتھوں کنے بھڑݨ ڳئے اتھاں، تے خدا دی کرݨی کہ مریج آپ پئے۔ اے تاں ہوندا رہندا ہے نا، بندہ جیڑھا کجھ سوچ تے ویندے، او تھیندا تاں کائنی رہندا، تھیندا او کجھ جیڑھا اللہ تعالیٰ ڳݨیا ہوندا ہے۔ عید دے بعد بہرحال لوکیں دی آ ونڄ شروع ہوئی، ݙسایا اے ڳئے نے کہ اتھیں آمنا سامنا تھی ڳئے، جیندے نال بھڑݨ چاہندا یا جیندے نال مخالفت ہے، اتھیں جھیڑا تھی ڳئے۔ تے اوں نوجوان سیلف ڈیفنس دے وچ او فائرنگ کیتی ہے۔ اگر اے نہ مریندا تاں او اینکوں بچیندا کائنا ہا، کیونکہ اے نیت نال ڳیا یا ارادے نال ڳیا، بیان کریندے پن، مبینہ طور تے میں آہدا ٻیٹھاں کہ اے ارادتاً ڳیا ہا، او اپݨے آپ کوں بچاوݨ دے واسطے کہ اگر او فائرنگ کر کے اینکوں رکیندا نہ یا جھلیندا نہ تاں اے اونکوں مار ݙیوے ہا۔ بہرحال ہک بندے دی، رشید احمد ناں دے دی ڈیتھ تھی ڳئی ہے۔ ٻئے ہک بندے دے اتوں او گاڑی جیڑھی ہے اتوں گزاری ڳئے۔ او زندہ تے ہا، زخمی شدید ہا، اللہ کرے اونکوں کشا نہ تھیوے۔ ٻئے بندے ݙسیندے پئن کہ زخمی وغیرہ تھئن۔ یار جھیڑا کرݨا ہی نہیں چاہیدا۔ اچھا، بالفرض ایندے بغیر نہیں گزردی تہاݙی، تے او ݙینہہ جیڑھے خوشی دے نال منسوب ہن، جیڑھے ڳلے ملݨ دے ݙینہوار ہن، خوشی دے ݙینہوار ہن، جیویں عید دا خاص کر ݙینہوار ہے یار، ہوں ݙینہوار تے جھیڑیاں کوں ہک پاسے رکھیا کرو۔ اے تک نہیں بݨدی کہ مطلب اے خوشی دا ݙینہوار ہووے، جھیڑے مٹاوݨ دا ݙینہوار ہووے، دل وݙا کر کے ہک ٻئے کنے ونڄݨ دا ݙینہوار ہووے، بھلاں غلطیاں بشکواوݨ دا ݙینہوار ہووے، تساں ہوں ݙینہہ جنگوں گھت کھڑو۔ اے کوئی طریقہ کائنی، اے نہیں ہووݨا چاہیدا۔ اوہی کہیں دا لخت جگر ہے جیڑھا قتل تھی ڳئے۔ اللہ تعالیٰ اونکوں جنت اچ جا ݙیوے، اوندے ورثاء کوں صبر ݙیوے۔ تے جھیڑے یار نہیں کریندے۔ بندے نہیں بھڑدے رہندے آپت دے وچ۔ اللہ تعالیٰ اساکوں سمجھ بوجھ عطا کرے۔ تساں ساریاں کوں ہک دفعہ ولا عید دی ڈھیر ڈھیر مبارکباد ہووے۔ سڄݨیں کوں مل گھدے وے، نیوے ملے تاں ونڄاہے پئے۔ لازمی ہے، خوش تھی پوندن سڄݨ۔ تے کوئی روس رنج ہووے تاں اونکوں مٹا ݙیو۔ اڄ دے ݙیہاڑے کہیں کنے ٹر کرے ویسو پئے تاں اللہ کرسی راضی تھی پوسی۔ خوشیاں انجوائے کرو، عید کوں انجوائے کرو۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں، ول ملسوں انشاءاللہ۔ میکوں فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔